آمين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم تقبل صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا. اللهم اجعل القرآن حجة لنا. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من خزي النار. اللهم أجرنا من كل عمل يقربنا إلى النار برحمتك يا أرحم الراحمين. اللهم أدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار. اللهم اجعلنا يا مولانا في شهرنا هذا وفي يومنا هذا وفي ليلتنا هذا برحمتك يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا سلام يا الله يا جبار يا الله يا قادر يا الله يا الله يا من ليس كمثله شيء وهو السميع البصير يا الله يا نعم المولى ويا نعم النصير يا الله. سبحانك لا نحصي ثناء عليك جل وجهك وعز جانك. تفعل ما تشاء بقدرتك وتحكم ما تريد بعزتك. يا حي يا قيوم يا حي يا قيوم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم زينا بزينة القرآن. اللهم أدخلنا الجنة بشفاعة القرآن. اللهم أكرمنا بكرامة القرآن. اللهم ألبسنا بخلعة القرآن. اللهم شرفنا بشرافة القرآن. اللهم ارحم جميع أمة محمد بحرمة القرآن. يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا رحمن. اللهم اهدنا ووفقنا إلى البيت وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. واعف عنا يا كريم وعافنا يا رحيم. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا. اللهم اجعل القرآن حجة لنا ولا تجعله حجة علينا. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كلامة وبكل آية سعادة وبكل سورة سلامة وبكل جزء جزاء. اللهم ارزقنا القناعة برحمتك يا الله. اللهم إنا نسألك علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا شاكرا وعملا صالحا متقبلا. يا الله يا الله. اللهم
استجب دعاءنا اللهم استجب دعاءنا واشف مرضانا وارحم موتانا وأهلك أعداءنا وأهلك أعداءنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم حليم عظيم تحب العفو فاعف عنا اللهم عافنا واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا يا مولانا إنك أنت الغفور الرحيم ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واغفر لنا واغفر لنا وارحمنا وارحمنا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت العزيز الغفار إنك أنت الوهاب برحمتك يا الله يا عزيز يا الله برحمتك يا أرحم الراحمين آمین. اللہ ہماری دعاؤں کو سن لے، اللہ ہماری خطاؤں کو معاف فرما، اللہ اس رمضان کے صدقے ہمیں نیک کام کرنے کی توفیق عطا فرما. آمین. اللہ تو قرآن پاک پڑھنے کی کوشش کی، اللہ صلاۃ التراویح پڑھنے کی کوشش کی، اللہ یہ سیکھنے کا ایک مرحلہ ہے، اللہ اس میں ہمیں مکمل کامیابی عطا فرما. اللہ ان بچوں کے حفظ کو قوی کر دے، اللہ ہماری دعاؤں کو سن لے. اللہ ہم سے غلطی ہو گئی، خطا ہو گئی، اللہ اس رمضان کے صدقے معافی دے دے. آمین. اللہ تو ہمارا رب ہے، ہم تیرے بندے ہیں، اللہ اپنے گناہوں پہ شرمسار ہے، اللہ ہمارے گناہوں کو معاف فرما. آمین. اللہ ہماری خطاؤں کو معاف فرما. آمین. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ ہماری خطاؤں کو معاف فرما. آمین. اللہ بیماروں کو شفا عطا فرما. آمین. اللہ محتاجوں کا احتیاج دور فرما. آمین. اللہ ہمیں قرآن سمجھنے کی توفیق عطا فرما. آمین. قرآن پر عمل کرنے کی توفیق عطا فرما. آمین. قرآن کو اپنے لیے ذریعہ نجات بنانے کی توفیق عطا فرما. آمین. اللہ ہمیں اور ہمارے بچوں کو قرآن پر چلنے کی توفیق عطا فرما. آمین. اللہ ہماری بخشش کا ذریعہ بنا. اللہ قرآن کو ہمارا دوست بنا دے. اللہ ہم سے راضی ہو جا. آمین. اللہ ہم سے راضی ہو جا. اللہ ہمارے رمضان کے روزوں کو قبول فرما. اللہ فرض نمازوں کو قبول فرما. اللہ نفل کو قبول فرما. آمین. اللہ صدقات و خیرات کو قبول فرما. اللہ دین کی خدمت کرنے والا بنا. دین پر چلنے کی توفیق عطا فرما. آمین. اللہم انی اسألک العفو والعافیۃ فی الدین والدنیا والآخرہ. اللہ ہمیں دین دنیا اور آخرت کی کامیابی. آمین. آمین. اللہ حضور صلی اللہ علیہ وسلم کی اتباع نصیب فرما. آمین. آپ صلی اللہ علیہ وسلم کی سنت پہ چلنے والا بنا. آپ صلی اللہ علیہ وسلم کے بتائے ہوئے طریقے پر عمل کرنے کی توفیق عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القرج وقنا عذاب المرض وقنا عذاب المیزان برحمتک یا ارحم الراحمین. آمین.